عليكم جميعا، كدايرين؟ بخير؟ لاباس عليكم؟ كدرتو مع شي حراره؟ كاين شي صهد ولا والو؟ حنا بعدا كذا شويه صافا مبرده، ماشي بحال ديك الايامات. الحمد لله. كاينش صهد بزاف. كيف شفتوا في لا فيديو الاولى كنت قلت لكم غادي ندير غير هز ولدي بسام ورقه من داك الكويس اللي كنت قلت لكم، ونشوفوا شنو جا. ديك المره جات في كومونيكاسيون ملي كنت غنديرها البارح، ملي بوستيت لا فيديو في شي جروبات دخلوا عندي دي مامون، قالوا لي ديري معانا مراجعه للدروس اللي داروا في الثاني، يعني في السي1. انا غادي نحاول ندير غندير معاه مراجعه شامله، يعني غنبدا بالفرنسيه وغندوز الرياضيات والعربيه، نخليها هي الاخيره. بالنسبه للفرنسيه بغيت ندير معاه بعدا الدروس اللي دوزو، يعني هو راه كنظن باقي عاقل شويه. غندير معاه مراجعه بالسربه، نشوفوا واش باقي شاد شي حاجه ولا والو، سينو غنعطيه دي زيكزارسيس يعني ابار هادشي اللي غندير مع دابا في لا فيديو. وعاد باش نشوف عاوتاني شنو كاين اليوم. اختاريت نبدا بلا كونجوغيزون. لا كونجوغيزون داك العام كانوا داروا لي فيرب دو بروميير جروب، وداروا لو فيرب être et avoir، داروا لو فيرب dire venir faire و aller. جو كرو aller وهداك هادشي اللي داروا في لو بريزون. انا غنحاول دابا غنشوف واش باقي عاقل عليهم يعني قدامكم دابا، و ميم طون غادي نشرح واحد القضيه بغيت نشير ليها، انه هاد لي فيديو اللي غندير هما موجهين لي مامون اكثر من لي زونفون، حيت كيف كنشوف في اليوتيوب ملي كنشوف شي استاذ ولا شي استاذه كيشرح كيوجه الهضره ديالو يعني للتلميذ. ولكن كنظن انا بالنسبه ليا، يعني انا كولدي، يعني اللي غادي يعرف يشرح ليه يعني سوا لا ماتريس ديالو سوا انا. علاش؟ حيت حنا اللي عارفين هاد الولد اش من طريقه غادي يفهم بها، يعني شنو الحوايج اللي غنركز عليهم اكثر، وشنو الحوايج اللي ما غاديش نركز عليهم، ولا طريقه باش غادي ندوزها ليه. يعني الا لي مامون فهموا، كاينين دي مامون اللي تبارك الله قارين، وكاين اللي ما عقلش على هادشي. راه بطبيعه الحال راه الانسان هادشي كيقراه في الصغر وكيدوزو. انا لا سولتوني على داكشي الباك ولا فاك راه ما عقلش عليه ولكن هادشي دابا مع كنعاودو مع ولدي وداكشي، يعني عارفه صافا كنخدم معاه. يعني لا مامون الا عرفت وفهمات، هي غتعرف هي بطريقتها توصل لولدها. و ميم طون يعني هاد لا فيديو يقدروا يتفرجوا فيها هما بجوج، يعني يتفرج فيها الوليد ويحاول يفهم، واللي ما فهموش راه لا مامون تكملوا ليه. انا كان غنشرح بالطريقه باش كنشرح لولدي، يعني ما غنقولش لك انني غنشرح بالعربيه بوحدها ولا بالفرنسيه بوحدها، لا. انا ولدي كنشرح ليه هكا وهكا، يعني ما غنقولش لك انني كنشد الجمله كنترجمها ليه بالعربيه باش هو يفهم، لا، هذيك طريقه خاطئه. غير هو في الشرح ديالي ما كنركزش على لغه معينه، يعني كنشرح بهم بجوج باش حتى هو يقدر يستوعب. المهم انا غتشوفوا طريقتي انا كيفاش دايره. عجباتكم هادشي اللي بغينا؟ عجباتكم؟ خليو لي كومونتير شنو الحاجه اللي ما عجباتكمش فيها، باش حتى انايا نطور من راسي، وانا نلقى الجديد باش نشرح لولدي ونشرح لكم حتى نتومايا. يلا بقاو معايا، حنا غادي نبداو انا وبسام. نبداو على بركه الله. برومييرمون خصنا نعرفوا لي فيرب انهم مقسمين لثلاث جروب. عندنا لي فيرب دو بروميير جروب، لي فيرب دو دوزيام جروب et les verbes du troisième groupe. Les verbes du premier groupe se terminent par quoi? ER. Très bien. Et le deuxième groupe? IR. Très bien, IR. Et le troisième groupe? RE. RE. Très bien. عندنا RE وعندنا واو بحال
voir, pouvoir, pleuvoir, pleuvoir. يعني كاينين des verbes في troisième groupe اللي كيساليو er وكاين des autres verbes اللي كيساليو boire. alors حنا غنخدموا بهاد الكاتيجوري هادي les verbes اللي كيساليو er بحال chanter, danser, manger. Tous les verbes qui se terminent par er. On commence par la terminaison des verbes du premier groupe. C'est quoi la terminaison des verbes du premier groupe? Au présent. Au présent. On a la terminaison E, très bien. E, S, E, très très bien. O, N, S, E, Z, E, N, T. Pareil, هذه la terminaison. يعني tous les verbes du premier groupe qui se conjuguent au présent, ils terminent par ES. ES, E, ONS, EZ, ENT. Bien sûr, les pronoms personnels je, tu, il, sans S, il, elle, bien sûr. Nous, vous, il, elle avec S. Bessem, tu viens ici, Bessem. Yalla. Tu conjugues le verbe chanter au présent. Je chante, tu chantes, il chante, nous chantons, vous chantez, il chante. Il chante. Je chante, il termine par quoi? E. Très bien. Je chante. Tu? ES. ES. Très bien. Tu chantes. ES. Il chante. E. Très bien. Nous? ONS. Très bien. Nous chantons. EZ. Vous? EZ. Vous chantez. Très bien. ENT. Très bien. Il chante. ENT. Pardon. يلا غنعاودو نعطيك واحد l'exercice آخر. Tu conjugues le verbe danser au présent بسام. Je danse, tu danses, il danse, nous dansons, vous dansez, il danse. Très bien. Le verbe manger. Je mange, tu manges, il mange, nous mangeons, vous mangez, il mange. هنا il y a une exception. عندنا le verbe manger. Manger. أجي بسام. Le verbe manger. La terminaison. Je mange. E. Tu manges. نشوف واش باقي عاقل عليها ولا لا. ES. Il mange. Nous mangeons. شنو هي؟ شنو قلنا؟ ملي كتكون جي فنو شنو كنا كنديرو؟ شوف واش باقي عاقل؟ ما عقلتيش. هنا الا درنا او ان اس نيشان غتقرا مونغون. انا مونغو. شنو كنديرو هنا؟ كنزيدو ما عقلتيش عليها. مع انه تحطات ليه في الامتحان وجاوبها صحيحه وما عقلش عليها دابا. عقل. Nous mangeons, vous mangez, mangez, il mange. il mange, il mange. Très bien. دابا les verbes du premier groupe تقريبا اللي داروا هاد العام
في CE1 كلهم ils se conjuguent de la même façon يعني بحال هكا يعني تقريبا خلي لي زيكسيبسيون بحال هاد مونجي اوكي بزاف لي فيرب اللي عندهم كي تزادوا ليهم دي لاتر وداكشي هادوك ما داروهمش وقيلا العام الجاي يديروهم ولكن لي فيرب اللي قراو الوليدات هاد العام في السي1 هذه هي لا تيرمينيزون ديالهم وهكا ils se conjuguent. دابا غادي ندوزو شنو اخر دارو لو فيرب être. Le verbe être. Le verbe être. Le verbe être بسام شنو هو؟ يلا conjugue le verbe être au présent. Je suis. Je suis. Très bien. Tu es. Tu es. Il est. Il est. Très très bien. Nous sommes. Très bien. باقي عاقلة. Vous êtes. Nous sommes. Vous êtes. Vous êtes. Très bien. Ils sont. Ils sont très très bien. باقي le verbe avoir. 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 Le verbe avoir بسام. J'ai. Très bien. Tu as. Très bien. Il a. Très bien. Nous avons. Très bien. Vous avez. Ils ont. ماشي ils sont. خصك تفرق ما بين لو فيرب être و لو فيرب avoir. واحد القضيه بالنسبه ليا انا كنخدمها مع بزاف شتي لا كونجوغيزون بالنسبه ليا انا بحال جدول الضرب حفاظه خصو يحفظها وصافي يعني حيت ما فيهاش شي حاجه بحال دابا مثلا غيعطيه مثلا je مثلا je le verbe être au présent malade. Le verbe être au présent هي le verbe être au présent يعني je هي je خصها هنا تكون je suis ياك يعني ديما فيها لا الا ولا حتى هادشي خصو يحفظو يعني الا ما كانش حافظ لو فيرب être au présent ما غاديش يعرف يدير هادي بالنسبه ليا انا لا كونجوغيزون هي جدول الضرب يعني خصو يحفظو وربي كبير وإلا ما حفظوش كنعطيه عقوبه يعني يكتبها 5 الخطرات 10 الخطرات وكل مره فيما كيخطا فيها يعني راه كتبها 5 الخطرات ودازت المده راه حفظها ديك الساعه ودازت المده او تخطا فيها المره الجايه غيكتبها 10. هذه الطريقه انا باش كنمشي معها في لا كونجوغيزون حيت لا كونجوغيزون ما فيهاش نقاش خصو مادام عاطينو لو فيرب وعاطينو لو طون اللي غادي كونجوغي فيه لو فيرب الوغ راه باين يعني الا ما كانش حافظ ما غاديش يعرف يجاوب. انا دي الطريقه باش كنمشي ما عرفتش واش خطا ولا اللي عندها شي زعما شي اعتراض ولا شي حاجه وبانت لها ان طريقتي فيها شي خطا تكتب لي شي كومونتير باش حتى انايا نصحح الاخطاء ديالي يعني انا الطريقه باش كنمشي مع بسام في كونجوغيزون هي الحفاظه الا ما حفظوش ما غاديش يعرف يجاوب. دابا دوزنا لو فيرب être et le verbe avoir دابا غادي ندوزو لي فيرب اللي باقي لينا شنو لي فيرب الاخرين بسام اللي درتو le verbe dire le verbe faire très bien le verbe aller faire le verbe aller et le verbe venir. Alors
غادي نديرو لي برونون بيرسونيل وهنا غنديرو لا جو. شنو هما لي برونون بيرسونيل اللي كاينين بسام؟ جو Je, tu, tu il, il elle est, nous, nous. Très bien. vous, هي هذيك نطقها مالك خايف. vous كمل. vous, Il avec S ou elle Il avec avec S. S. Alors, le verbe dire au présent, Abassam. dis, Je dis, il se termine par quoi? Par S, tu, tu, tu dis, tu dis. Très bien. Il dis, termine par quoi, Abassam? avec T, Très bien. Nous disons. Yak Abassam. oui, Disons. Vous. vous, dites, Très bien. il dit, Ils disent. Très bien. Ils disent. ندوزو دابا le verbe. اش من verbe ندوزو ليه؟ faire, Très bien. Je fait, fais. A I avec S, A I S. Très bien. Tu fais, très bien. A IS, très bien. Il il fait, A I T, très bien. Nous nous le verbe faire Bassam, le verbe faire. Nous faisons, تفكر. Nous faisons. Vous fait, très bien. ils font, هي هذيك. Ils font. Très très bien. دابا غندوزو le verbe شنو؟ le verbe aller, aller. Le verbe aller شنو هو؟ vais, je vais. A I S, très bien. Tu vas, vas. A I A S. Il va, très bien. شنو فيها في الآخر؟ termine par quoi? A. Nous allons, très bien. Nous allons. termine par ONS, Très bien. Vous vous allez, termine par EZ, très bien. ils vont, termine par ONT, très bien. Très très bien. باقي عقل. le verbe جاي شنو هو le verbe venir, venir. Je viens. termine par S, Très bien. Tu viens, termine par S, il vient, termine par T, il vient termine par T. Nous nous venons, termine par ONS, très bien. vous venez, termine par EZ, Il vient, termine par ENT, deux N E N T. ماشي مشكل. ماشي واخا تقول لي غير او ان تي. هادو هما لي فيرب اللي كانوا داروا العام اللي فات في سي 1 au présent. كاين les verbes du premier groupe, le verbe être et avoir, le verbe faire, dire, aller et venir. ودابا جا وقت لي زيكزارسيس نشوفوا واش باقي عاقل على شي حاجه ولا والو.
انا في هذه اللحظه غادي نوجدهم ليه ونعطيهم ليه وهو غادي يخرجهم على المباشر. ها هو ليكزارسيس صعوبته. غنقراه عليك بسام ياك. و tu vas conjuguer les verbes entre parenthèses au présent. D'accord? Maintenant, Julie et moi, le verbe jouer à la corde à sauter. Preston et Christina, le verbe accrocher un tableau au mur. Le facteur, le verbe trier le courrier avant de le distribuer. Mon petit frère, le verbe aller à la crèche. Maxime et son ami, le verbe venir à la fête. Tu, le verbe faire un gâteau. La mère de Luc, le verbe être maîtresse. Julien, le verbe faire de la natation. Monsieur, vous, le verbe avoir faim. نصور لكم ليكزارسيس دابا باش نديرو لكم في الاخر ديال لا فيديو. غنحط لكم ليكزارسيس وغنشوفوا بسام كيخرجوا اون ديريكت. Très bien. انت جبتي كلشي صحيح بسام. هذا كان هو الدرس المراجعة ديالنا لا كونجوغاسيون لي فيرب دو بروميير جروب او بريزون. نتلاقاو في لا فيديو الجايه ان شاء الله. ولا بغيتي يوصلكم الجديد ديما ديروا وركوا على سابوني وفعلوا زر الجرس وديروا جيم ولي كومونتير بالحوايج اللي عجبوكم واللي ما عجبوكمش عاوتاني. ونتلاقاو في لا فيديو الجايه. تبقاو على خير. السلام عليكم.